ستسنگ ماتا جيڪو گيت چئين، ستگرو هن هندستان ۾، ڀارت هڪ وشو جو گرو آ، جيڪي انگلين تي نالا کنيا وڃن، جنهن جو اڄ به جٿي گيان آهي، جنهن هتون جو ئي ڀارت جو ستگرو. هڪ پاران سوڀاڳيه چئجي ايڏو ڦهليو، جنهن جو نالو هيو مهاتما ٻڌ، جيڪو هتئون هندستان ۾ ايڏو ماڻهن نه سمجهيو، ڪن ورلن سمجهيو، باقي پوڄا پاٺ وارا مان سمجهان ٿو اڄ به ان ڳالهه کي نه سمجهن، جيڪي ستگرو گيان ڏين ٿا، جيڪو سچ آ، اهو سچ اڄ به اڃا مان سمجهان ٿو اڳتي هلي ڪري ڌيري ڌيري انڌ وشواس هن مهل ستسنگن جو پرڀاء وڌي رهيو آهي ڏاڍو ماڻهن مان انڌ وشواس نڪرندو وڃي ٿو اڳتي هلي ڪري سمجهندا ماڻهو ته ستيه ڇا آهي. اڃا ماڻهن ۾ جنمن جو روڙيواد آ. ڪوئي ڀڳوان ڪاٿي مٿي ويٺو آ، سرشٽي ٿو هلائي، ڪوئي ماڻهو ڀڳوان آ. ستگرن هي سمجهايو ته ڀڳوان ڇا آهي. اڄوڪي سڄي ڪٿا جيڪي ستگرو هتي آيا مان انهن جو ئي جيڪو ستگرن جو گيان هيو اهو ئي گيان جيڪو ستيه آهي. ٽن پرڪارن جا گيان ٿيندا آهن. هڪ ٿيندو آهي ڀيانڪ، هڪ ٿيندو آهي روچڪ ۽ هڪ ٿيندو آهي يٿارٿ. يٿارٿ جيئن آهي تيئن. روچڪ صرف من ۽ من ڪڏهن به من خوش ٿيندي، من روچڪ ۾ خوش ٿيندي پر من ستيه کي سمجهڻ نه ڏيندي. اهو گيرنٽي ٿو ڏيان ستيه کي سمجهڻ جي لاء من کان پار ويندي ته يٿارٿ سمجهندي. من ڪڏهن به ستيه نه سمجهندي ڇو جو من ستيه ان ڪري نه سمجهندو. ڇو جو من جڏهن مٽجندو تڏهن ئي ستيه سمجهه ۾، ستيه يعني پرماتما، مان نالو ان ڪري نٿو کڻان جو وري کڻندو رام يا ڪرشن ته ماڻهو هلي ويندا ڪنهن ماڻهو ويڪتيء ۾. پرماتما ڪوئي ويڪتي ناهي. مان هڪ ننڍڙي سي ڌني هڻان ٿو، سڀ ملي ڪري چئون، پوء ان کان پوء نه ٿئي ستسنگ. انهن ستگرن جيڪي ستگرو اچي ڪري اسان کي گيان جيڪو اڄ جي چڱي طرح سان سمجهه جو پرماتما ڇا آهي، پرماتما مان بار بار سڀني کي چوان جيڪي توهان جي ڌارڻا آهي ته ڪوئي ڀڳوان ائين ماڻهو آ، ڪوئي مرد آ، ڪوئي ڀڳوان آ، اهڙو ڪوئي به ڀڳوان ناهي. ڀڳوان ڇاهي اڄ چڱي طرح سان ٿورو سمجهندؤ، ٻڌندؤ، مان چوان مون کي ٻڌي ڪري تون ڪر نه، پوء پنهنجو پاڻ تو ۾ روپانترڻ اچي ۽ آيو آ. ماڻهو چوندا آهن، مان ڪنهن کي نه چوان ته هيئن نه ڪر هونئن نه ڪر. جيڪي گهر گهر ۾ هيئن مورتيون رکي ڪري پوڄائون ڪندا ها، پاٺ ڪندا هيا، پاڻي رکي ڪري ۽ ديون ٻيون ۾ پاڻي چاڙهيندا ها، اڄ اهي اچي ڪري پاڻهي چوندا آهن بابا اسان کان هاڻي اهي سڀ ڇٽجي ويا آهن پاڻهي ۽ جيڪي ڇٽجي ويندي ۽ صحيح پرماتما کي خبر پوندي، مان چوان جيڪي دڪان تان هلايو ٿا. اهو اڃا وڌيڪ هلائيندو ۽ جيڪي توهان زائفون گهر ۾ ڪم ڪيو ٿيون اڃا سٺي نموني سان ڪندؤ. ڀڳوان کي جيڪو سمجهندو ڪوئي گهر نه ڇڏڻو آ، ڪوئي دڪان نه ڇڏڻو آ، ڪنهن کي به ڇڏڻ جي ضرورت ناهي. هڪڙي دنيا پرماتما ڇا آهي ان کي جيڪو ستگرن جيڪي ستگرو ان جا نالا مان کڻي ڪري توهان کي ٻڌائيندس ڪنهن ستگرن ڇا هن ڀارت کي ڏنو ۽ اڄ به اهو ڌيري ڌيري ماڻهو سمجهن ٿا انڌ وشواسن کان پري ٿا ٿين نه ته اهي پاٺ ۽ پوڄائون جنهن سان ڪجهه ٿيڻو ڪانهي ڪو سڄو ڏينهن بس اهي ويٺو ڪندين ڪجهه به نه ٿيندي ملي ڪري سڀئي چون. هي ميري پرماتما هم سب تيري آتما. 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 هم سب تيري آتما. هم سب تيري آتما. پاپون کا ڪر خاتما. پاپون کا ڪر خاتما. دشٽون کا ڪر خاتما. دشٽون کا ڪر خاتما. يي جگت ڪرو ڌرماتما. يي جگت ڪرو ڌرماتما. هي ميري پرماتما هم سب تيري آتما. بولو. هي ميري پرماتما هم سب تيري آتما. هم سب تيري آتما. هم سب تيري آتما. پاپون کا ڪر خاتما. پاپون کا ڪر خاتما. دشٽون کا ڪر خاتما. دشٽون کا ڪر خاتما. يه جگت ڪرو ڌرماتما. يه جگت ڪرو ڌرماتما. هي ميري پرماتما هم سب تيري آتما. هي ميري پرماتما هم سب تيري آتما. هم سب تيري آتما. هم سب تيري آتما. پاپون کا ڪر خاتما. پاپون کا ڪر خاتما. دشٽون کا ڪر خاتما. دشٽون کا ڪر خاتما. يه جگت ڪرو ڌرماتما. يه جگت ڪرو ڌرماتما. بولو. هي ميري پرماتما هم سب تيري آتما. هي ميري پرماتما هم سب تيري آتما. هي لفظ جيڪي توهان چيا کي چئجي يٿارٿ پرماتما ڇا آهي. هي ستگرن جو گيان جيڪو ماتا چيائين ۽ اهو ئي سچ جيڪو توکي منزل تي پڄائيندي. تون جيستائين به ڪنهن جي پوڄا ڪندين. ڪجهه نه ٿيندي. ڪهڙي به تون ڀڳوان جي ڪر. انهن پاڻ جيڪي به ڀڳوان اهي ستگرو هيا، ڪنهن جي پوڄا نه ڪئي هئائون. ڪنهن جي به پوڄا نه ڪئي هئائون. اصلي تنهنجي آتما ۽ پرماتما پر چئبو آ هي سڄو هي جيڪو برهمانڊ آ اهو پرماتما ۽ تنهنجي آتما هي ميري پرماتما. سڄو برهمانڊ سموهه پرماتما ۽ تون آتما ٻئي هڪ آهن. آتما ئي پرماتما. هي جيڪي ستگرو آيا اهي بلڪل منيرن تي چڙهي ڪري چون پيا سمجهو. ليڪن اڳي زماني ۾ ايڏي پنڊتائي هئي، ايڏي پنڊتائي هئي جو نه سمجهون، نه سمجهون ٻڌ کي، نه سمجهون مهاوير کي، انهن جو شاسترن ۾ ڪوئي ليک ئي نه ڏنو. ۽ اهي ئي هڪ هيا، مهاوير هيو، ٻڌ هيو، گرو نانڪ، رويداس، ڪبير. هاڻي انهن جو گيان توهان ڇا ٿا سمجهو؟ مورتين جو گيان هيو؟ بت پوڄا هئي؟ ۽ مهاتما ٻڌ ته بلڪل سڀني کي چيو منهنجي مورتي نه ٺاهجو. ماڻهن اهو ئي غلط ڪم ڪيو. سڀني کان وڌ ۾ وڌ ٻڌ جون ئي مورتيون ٺهيون وشو ۾. ان پوري پوري ايشيا ۾ ماڻهن. پوري ايشيا. اسان هندو چوٿين نمبر تي آهيون. پهرين نمبر تي اسلام ٿي ويو آهي، ٻئي نمبر تي عيسائي، ٽئين نمبر تي بوڌي. هي جاپان جيڪو توهان ڏسو ٿا هيڏو ترقيء تي آهي، هندستان جو گيان آهي. هندستان مان ئي بوڌي ڌرم کي هنن پوڄارين ڌارمڪن ماڻهن توهان تيرٿ ۾ وڃي ڏسو توهان کي خبر ئي ڪانه هوندي. هي جيڪي مان توهان کي ڳالهيون ٻڌايان ٿو، مان سمجهان ٿو توهان کي خبر ئي نه هوندي. توهان تيرٿ ۾ وڃي ڏسندؤ هن ٻڌ جي انويائين کي، انهن پوڄارين، انهن مهنتن، اهي جيڪي به وڏا وڏا مهنت هيا، جيڪي يگيه هون ڪندا هيا، اهي سڀ ملي ڪري انهن کي ائين کديڙيائون. جنهن کي ڪجهه هيو ڌن بن ته اهي هلي ويا ٻاهر، جاپان هلي ويا، ڪي چين هلي ويا، ڪي تبت هلي ويا ۽ جنهن کي ڪجهه ڪانه هيو پوء اهي ڪاڏي وڃن، پنڊت کڻن ڪانه پيا، ڇتري ڀجائن جي طاقت انهن کي کڻن ڪانه پيا، وئش به کڻين ڪانه پيو، وڃي شودر وڃي ويچارا ٿيا، جنهن کي. رويداس، اهو ليکيو وڃي ته بوڌ جو آ، ڇو جو شودر وڃي ڪري شودر ٿيا ته انهن کي ڪوئي ڪجهه چئي ئي نه پيو، ڀئي اسان شودر آهيون. باقي پهرين زماني ۾ جيڪو اهو هيو گيان اگر اڄ هاڻي سمجهن ٿا ماڻهو، انهن جو اهو ئي گيان هيو. چاهي گرو نانڪ جو گيان توهان سمجهندؤ ڪوئي پاٺ نه، ڪوئي پوڄا نه، ڪوئي هڪڙو ئي نالو ويهي جپڻ سان ڪجهه نه. پرماتما کي جيء. گرو نانڪ جو چوڻ اندر بسي، تنهنجي ئي اندر ٿي ۽ تون پوڄا ٿو ڪرين. اگربتي کڻي ڪري بت جي پوڄا ٿو ڪرين. سوچي ڏس ۽ گرو نانڪ ڇا ٿو چئي پيو؟ اندر بسي نه ٻاهر جاء، امرت ڇوڙ ڪاهي وک کاء، وک ٿو کائين، زهر ٿو کائين، ٻاهر رلين ٿو، ان کي ڳولين ٿو. ڳولڻ واري ۾ ئي لڪل ٿي. هي ستگرن جو گيان آ. هي گرو جيڪو اسان کي گيان ڏي ٿو ته ان جو گيان جو مطلب ڇا آهي؟ تنهن کان پوء به ماڻهو انڌ وشواسي. پرماتما تنهنجي اندر ۽ تون ڀرم ٿو ڪرين. اڄ سومر آ، اڄ منگل آ، اڄ هي آ، اڄ پرو آ ۽ ڪوئي ستنارائڻ جي ڪٿا. جنهن ۾ نه ستيا آ نه نارائڻ آ. ٿورو جيڪي ٻڌندا هوندؤ هن مهل ڪوسيندا هوندؤ بابا ڇا ٿو چئي پيو اسان گهرائيء سان ڏسجانء. ڪوئي ڀڳوان ماڻهو آ جو پرساد نه کاء، پرڻام نه ڪر ته تنهنجي غلط حالت ڪري. ائين پرماتما ٿي سگهندو؟ هي ڪٿائون تان هي ٽيجڙيء جون، مهالڇميء جون هي ڪٿائون جنهن مهل توهان ٻڌندا آهيو، توهان کي ڪڏهن لڳندو ڪانهي ڪو ته ائين ڪوئي پرماتما ٿي سگهندو؟ ڪوڙ ڪري هڪڙو مري ٻيو. پرماتما جي سرشٽيء ۾ اڃا ڀائرن ڏيکاريو چنڊ. ته اهي ڀائر مرن نه. هن ڀيڻ ويچاريء جو مڙس ڇو مري؟ سچو ۽ سڌو ڪوڙ ۽ هڙئي ڪٿائون مان سان ڪوئي اچي خانگي ٽيم وٺي ڪنهن کي به اندر ۾ شنڪا هجي ۽ سڀاڻي هتي اٿئو به شنڪا سماڌان. توهان اچي ڪري ڪيڏي مهل به جي نه پرشنن جو ۽ شنڪا هجي ته مموشتا جي ائين ڪتوهل نه ماڻهو اهڙا بيهودا پرشن پڇندا آهن جيڪو هاڻي ئي مان ان کي ٻڌايان اوڏي مهل ئي وسري وڃيس. اهي پرشن نه پرشن هجي هڪ ٿيندو آهي ڪتوهل هڪ ٿيندو آهي جگياسا ۽ هڪ ٿيندو آهي ممڪشتا، موڪش کي چاهڻ واريون. اگر پرشن پڇين جيڪو ماتا هاڻي هي چيو ستگرو جيڪي مٿي چاڙهيندا آهن. انسان ئي آهي. مان سڀني کي چوان چاهي استري هجي چاهي پرش هجي. متان استرين کي ائين هجي ته استري ان ڳالهه ۾ ناهي. اهو به وري پراڻي زماني ۾ هڻي ڇڏيو هو مردن شاسترن ۾. استري پرائي واچيء سان ڪڏهن به موڪش کي اپلبڌ نه ٿي سگهندي. غلط ڳالهيون. استري هجي چاهي پرش هجي. آتما ٻنهي جي هڪ آ. صرف شرير ٻنهي جو الڳ الڳ آ ۽ ٻنهي جي بروبري آ. جيترو پرش آ پورو اوتري ئي استري آ. نه پرش کان سواء استري ٿي سگهندي نه استري کان سواء پرش ٿي سگهندو. متان ائين سوچو ته ڪوئي پرش، ڪوئي ڀڳوان استريء کان سواء ٿي سگهندو؟ نه ٿي سگهندو. ڪوئي به ڄائو هوندو ته ڪاٿئون ڄائو هوندو؟ هي انڌ وشواس جي ڪٿا ئي ناهي، ڪنهن ميل ڪڍي ڪري شرير مان ۽ ڪوئي ٻار پيدا ٿئي. هي سڀ ٻارن جا کلونا آهن اهي. توهان انهن ڪٿائن کي ٿي سگهندو؟ هردي تي هٿ رکجو. ڪوئي ميل سان ميل به وري ايڏي ڇا 10-15 سال سنان ئي نه ٿيو ڇا؟ اري ميل تان به سنان ڪندا آهيو ڇا نڪرندي ميل؟ ان مان وري مٽيء مان ٻار پيدا ٿيندو ته تان ڀڳوان کي سمجهي ئي نه سگهندؤ. ۽ ستگرو چون ٿا، لوگا ڀرم نه ڀولو، لوگا ماڻهو. ڀرم ۾ نه ڀلجو. اهو خالق، اهو پرماتما، اهو ڪوئي ويڪتي ناهي. خالق خلق، هيء خلق، اهو خالق آ. خالق خلق، خلق ۾ خالق. پور رهيو سرو ٺاهي، اهو ئي پرماتما آهي. ڪوئي ماڻهو آهي ڇا؟ ڪوئي مرد آهي ڇا؟ استري به اهو ئي آهي، پرش به اهو ئي آهي. اسان جي هندو ڌرم جو تان پرتيڪ پوري وشو ۾ سڀني کان وڏو پرتيڪ ارڌ ناريشور، اڌ مرد اڌ استري. اهو ئي پرماتما آهي. اڌ استري اڌ پرش، ٻنهي کي ملاء، چاهي استري هجي چاهي پرش هجي، ٻن جي سنجوڳ سان. تو ۾ ماء جو به تتو آ، پيء جو به آ. تو ۾ به ماء جو به تتو آ، پيء جو به آ. ٻنهي جي سنجوڳ سان هر هڪ انسان پوري پرڪرتي هي کيل کيلي رهي آهي، اهو ئي پرماتما آهي. متان ائين سمجهو گوري ڀيڄائين متان ائين سمجهو ته ڪوئي ڀڳوان ائين هڪڙي استري ٿي سگهي ٿي يا پرش ٿي سگهي ٿو. واستوڪتا کي سمجهجانء، ستيه کي سمجهه. هڪ ته ڪانو سني جھوٽ سب، سب جھوٽ، جو ڀي تم ني سنا هي وو سب تو مڃ نه. هاڻي به مان چوانء ٿو. مانجو به ڪوڙ سمجهجانء. مان سڀ ٿو چوان، ڪانو سني جھوٽ سڀ. ديکا ديکي بات. ڪهڙي اپني ديکي بات. ديکي ديکي ديکيئي ڪيا ڪنچن ڪيا ڪانچ. ستيه ڇاهي ۽ ڪوڙ ڇاهي. پاڻ انوڀو ڪر. زندگيء ۾ اهو انوڀو تنهنجو ڪڏهن به نه ويندي. تون ڀڳوان کي مڃين ٿو، تو ٻڌو آ. تنهنجي پيء ٻڌايو ٿي، تنهنجي ماء ٻڌايو ٿي، سماج ٻڌايو ٿي، شاسترن ٻڌايو ٿي هي ڀڳوان آ ته تون مڃي ويٺو آن. سوچجانء تون پاڻ ڄاتو آ. وري غلطي هڪڙي اهڙي ٿا ڪيو پيا ڀئي توهان کان هڪڙو ننڍڙو ٻار اگر پڇي ٿو توهان اتي راجا هرشچندر ٿي ڪري هن ٻار کي به چئوس ٿا ها هم ڪو معلوم هي نه ڪر اهو نه ڪر توکي ئي خبر ڪانهي. ۽ ٻار کي چيس ته مونکي ڀڳوان جي خبر آهي. اهو وڏو ۾ وڏو پاپ ٿو ڪري. توکي خبر آهي؟ تون اگر ڄاڻين پوء چئو، پر مان ته چوان تون ٻار کي هيڪاري هيئن چئس، بيٽي هماري عمر تو هو گئي، تم ابهي ابهي اس ڪي گهر سي نئي نئي آئي هو، تم تو شڌ هو، تمهاري اندر ميل نهين هي، هم تو ميلي سي ڀري هوئي هين، وڪارون سي ڀري هوئي هين، دشٽون سي ڀري هوئي هين، جيڪو هاڻي تان چيو هي، دشٽون ڪا ڪرو خاتما، پاپون ڪا ڪرو خاتما، پاپ ٻيو ڪوئي ڪانهي، هڪڙو ئي پاپ ٿي جيڪو اسان پاڻ کي اهنڪار ڪري سمجهون ٿا مان آهيان، شرير آهيان، اهو ئي پاپ آ، ٻيو ڪوئي پاپ ڪانهي. ان سان ئي سڀ پاپ آهن. ان ڪري پرارٿنا ۾ چيوسين، پاپون ڪا ڪرو خاتما، دشٽون، جيڪو اندر ۾ اسان جي دشٽ آهن، ڪام آ، ڪروڌ آ، لوڀ آ، موهه آ. ٻار ۾ ته اهي ڪانهن. هيڪاري چيس، بيٽي! تم اپني کوج ڪرو. اگر اهڙو تون ان ٻار کي چئي ته مان چوندو مين سچو آن، بلڪل سچو آن، نه ته جهوٺو آن. توکي ئي خبر ڪانهي. ۽ ٻار کي چئيس ٿو ها يي ڀڳوان هي. ڪنهن مورت کي ڏيکاري ڪري چئيس ٿو ڀڳوان. هو ٻار پڇيس ٿو پيو يي ڪيا هي؟ يي ڀڳوان هي. اور يي ڪيا هي؟ يي ريٽ هي، چوها هي. يي ڪيون هي؟ يي سواري هي. بچي ٻار چئيس ٿو يي سواري ڪيسي هو سڪتي هي؟ وو اتنا يي اتنا ڪيسي بيٺي گا؟ شش پاپ پڙي گا. ايسا نهين بولتي. اري وو سچ مچ وئي. سچو ٻار ڪيئن ٿي سگهندو ائين؟ ڪيئن ويهي سگهندو ڪوئي نه ٿي؟ ڪوڙ ئي ڪوڙ. ڪوڙ ۾ جيئنداسين ڪوڙ ئي ٿي وينداسين. مني ويهي ٿا رهو ٿا. مان اها هڪڙي ڳالهه مان سيڪڙو ڳالهيون چوان. مان چوان ته ڪوڙ ئي ڪوڙ ٿي صبح کان وٺي رات تائين تون ڪوڙ ۾ ٿو جيئين. باقي تنهنجي مرضي ٿي. اڄ ماتا چيو ستگرو ستگرن جو گيان ئي چاهي ڪبير هجي ڪبير جا هڪ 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 سلو ۾ هڪ هڪ شبد ۾ ڪبير ڇا ٿو چوي؟ چئي ٿو اهو ڪير آ ڪاٿي آ؟ جه جه ڊولئون تهه تهه پرڪرما. هي ڪبير جا لفظ. مان جاڏي وڃان تاڏي ان جي پرڪرما آهي. ڇا اهو ڪوئي مورت ۾ ٺاهي ويٺو آ ڇا؟ آهي ئي اهو جاڏي وڃان. جه جه ڊولئون تهه تهه پرڪرما. جو ڪجهه ڪرئون سو سيوا. جب سوئون تب ڪرئون ڏنڊوت پوڄون اور نه ديوا. هي ستگرو جا اکر، اهو ٿي ستگرو. پوڄون اور نه ديوا، مان ڪوئي ديو ٻيو پوڄيان ئي ڪانه. مان جاڏي وڃان ٿو ان جي پرڪرما آهي. ۽ توهان جي پرڪرما ڪهڙي؟ پهاڙ جي. ڪنهن مندر ۾ وڃي ڪري گولا پائي ٿو اچي پرڪرما ڪري آيو آهي. اها پرڪرما هتي تون هتان کان وٺي هوس تائين وڃين ٿو پرماتما کان سواء جڳهه ئي ٻي ڪانهي ڪا. جاتي ڪاٿي پرماتما کان سواء ٻيو ڪجهه آهي ئي نه. پرماتما ئي سڀ آ. هو ڪوئي ويڪتي آ ڇا؟ اهو برهم آ. اهو ئي ته چوندا آهن، آج ميري گرو ني بتلايا، مجھ ڪو يي هي گيان، برهم هي سب ۾ ايڪ سمان، جاتي ڪاتي برهم ئي برهم آ. اهو ئي ته پرماتما آهي. پرماتما ڪوئي هڪڙو ائين الڳ سان ماڻهو بيهي رهندو ڇا جنهن کي وڃي ڀاڪر پائينس تون. ان کي دانا بينا جاٿي ڪاٿي حاضر. آئون پهريون ته چوان ٿو تو ۾ ئي اهو آ اک ٻوٽ، اک ٻوٽ. تون ويندين جيڏي مهل ڪائي پرارٿنا ڪرڻي هوندي ڪاڏي ڊڪ پائيندين ڪاڏي ۽ ويندين به ڪاڏي جتي تنهنجو هجي ڪوئي. ڪوئي مندر هجي هندوء جو تڏهن ڪائي مسجد پوندي ته اتي ته هيئن ڪري ويندين. ڪائي چرچ پوندي ته اوڏهه به نه ويندين. سڀ اهو ئي آ. جاٿي ڪاٿي اهو ئي آ. مان هڪڙي تڪ چوان. رام ايڪ هي، رحيم ايڪ هي، ڪرشن ايڪ هي، ڪريم ايڪ هي. هم ني مذهب ڪي. ديوارين ڊال ڪر ان ڪو ڪر ديا جدا جدا ميري خدا ميري خدا مندر ۾ تو هي مسجد ۾ تو هي تو هي هر جگه بسا هوا ميري خدا آد بي تو هي انت بي تو هي آد بي تو هي انت بي تو هي. ستگر ني ديا تيرا پتا ميري خدا. صحيح سڌي ڳالهه ستگرن جيڪو ماتا جي چئي ستگرو هي آتي هين جيڪي اسان کي ان منزل تي پڄائڻ وارا گرو ئي آهن. من متي تي تون ڪيڏا به شاستر پڙهه چاهي نام جپ چاهي عمر ويٺو رام رام چئو نه ٿيندي ڪجهه به نه ٿيندي ڪجهه به توکي خبر ئي ڪانهي ڪا. رام جي خبر جڏهن پوندي ته چوندي ئي نه منهن سان. مالا ڦرئون نه ڪر ڦرئون، جيوا ڪهون نه رام، ميرا سمرن هري ڪري، مئن پايا وسرام. هي ٿي ستگرو ملڪداس. نه هٿ ۾ مالا کڻان، نه هٿ ڦيريان، نه منهن سان چوان. ۽ جڏهن ماڻهو اهڙو ٿي ويندو آ، ستگروء جو گيان ڇا چوندا آهن؟ ڇا ٿو چئي اهو ئي؟ جت جت ديکين آتما، آتما يعني هي سڀ آتما چيم نه، هي ميري پرماتما هم سڀ تيري جت جت ديکين آتما تت تت سالگران بولڻ هارا پوجيئي پٿر سي ڪيا ڪهان. بولڻ وارا اري تنهنجي گهر ۾ تنهنجي زال، تنهنجي ماء، تنهنجو پيء انهن سان تون وڙهين ٿو ۽ پوڄين ٿو مورتيون جنهن ۾ نه ڪوئي ساهه نه ڪش، جيڪي پنهنجي رڪشا نه ڪري سگهي تنهنجي رڪشا ڪري. ڪري ڏس نه. ڪجهه ڪري ڏس اتي، مان ڏٺو آهي تڏهن ٿو چوان. مٿون ڪوئي ويهي ڪري ويٺو ٺونگا هڻيس، پري نه ڪري سگهي. ۽ جت جت ديکين آتما، آتما يعني هي ميري پرماتما هم سب تيري آتما. اهو ئي آتما هي پرماتما جيڪو گرو نانڪ چيو آديس تسي آديس آد انيل اناحد جگ جگ ايڪو ويس. ارٿ ٿي آديس يعني پرڻام هي ان کي پرڻام آ. جيڪو سڀ ۾ وياپڪ جيتو جاڳتو پرماتما آهي، مٽيء ۾ آهي ڇا؟ ها، ان ۾ ڏسندين، وڻن ۾ به ڏسندين، پکين ۾ به ڏسندين، پسن ۾ به ڏسندين، پوء تون پٿرن ۾ به اهو ئي ڏسندين، پوء سڀني ۾ اهو ڏسندين. پوء پٿر به ڀڳوان آ. مان ائين نه چوان ته پٿر ان کان الڳ آ، اهو به اهو ئي آ. پر تون پٿر کي پوڄين ٿو. پٿر ٿي ويو آهين، ماڻهوء سان وڙهين ٿو، پٿر کي پوڄين ٿو، مورتيء کي پوڄين ٿو ۽ ماڻهوء سان وڙهين ٿو. اصلي ان ۾، تنهنجي ٻار ۾، تنهنجي پوٽي ۾ ڪير آ؟ ان کي ڏسين ڪانه تون. پهريون اوڏهين ڏس، اتي ڏٺي، پوء ته مان چوين ٿو، هي پکين جا آواز به ٻڌندين، چوندين هي پرماتما آهي. او پوء ته برسات جي ڪلڪل، جهرني جو آواز، اري چنڊ ڏسندين، هڪ چنڊ کي به ڏسندين، اتي ئي اواڪ ٿي ويندين، جيڏي مهل اوڳتي سورج کي ڏسندين، اواڪ ٿي ويندين، ڊوبتي سورج کي ڏسندين، اواڪ ٿي ويندين، اهي ئي ته پرماتما جي جهلڪ آهي، ٻيو ڪهڙو پرماتما آهي؟ پر ماڻهوء کي ٽائيم ئي ڪانهي. بمبئيء ۾ پڇان ٿو يار سج ڪيڏي مهل لهندو آهي؟ چي اسان سج ڏٺو ئي ڪانهي. شاباس ٿي. چي نه اسان سج ڏٺو آهي نه اسان چنڊ ڏٺو آهي. ايڏيون بلڊنگيون نه سج چنڊ ڏسون ڪاڏهون. اهي بلڊنگيون ڪنهن جون ٺهيل آهن؟ ماڻهن جون. رستا، بلڊنگيون، مندر، مورتيون سڀ ماڻهن جون ٺهيل. ۽ اصلي ٺهيل هي پرماتما جا ماڻهو ٺهيل هي پرماتما جا. جت جت ديکين آتما تت تت ساليگرام بولڻ هارا پوجيي پٿر سيکيا ڪام. اهو ٿي اصلي هتي ائين پريم پريم هجي هتي پريم ئي پرارٿنا ٿيندو آ. هتي پريم هتي هتي ماڻهن ۾ پريم ڪر ته اندرئون پرارٿنا نڪرندئي باقي تون پرارٿنا وڃي مورتين جي سامهون ڪريندو جنهن پرارٿنا ۾ صرف تنهنجي ڳالهيون ٻه يا ڪاٿي به ويندين ڪنهن گرو وٽ مان وٽ ايندا آهن ماڻهو ٻه ڳالهيون چاهيندا آهن هڪ چاهيندا آهن سنتونا. ٻي چاهيندا آهن سويڌا. بس. توهان ائين پاڻ ئي اکيون ٻوٽي ڪري ڏسو. هاڻي به شام کان وٺي به ماڙي جيڪي ماڻهو آيا، ڇا پيا گهرن؟ سويڌا. يا سنتونا ڏي. بس. ڪوڙ ڳالهايانس. بس وڃ ٺيڪ ٿي ويندو. هڪ دڪان ٿي نه ٻه ٿي ويندء، ٽي ٿي ويندء. بس ائين سنتونا خوش ٿي ويو. بابا پوء منهنجي گيدي ۾ به هزار جو نوٽ وجهي ويندي. بابا خوش ڪري ڇڏيائين. ان کي کپي ئي بس اهو سويڌائون سنتونا. اري مان ته هڻائين ڪنڊو. جي هاڻي ڪنڊو ان ستسنگ ۾ لڳئي. ته وڃي سوچيندو رهو ڀلا بابا ڇا چيو آ، مان ڪيان ڇا ٿو، اهو ٿي ڪنڊو. اسان پوڄائون ويٺا ٿا ڪيون، مندرن ۾ ٿا وڃون پيا، ماڻهن سان وڙهون ٿا. اصلي پرماتما تنهنجي گهر ۾ تنهنجي دڪان، مان دڪان هلايان نه، گراهڪ اچي ڀڳوان جو روپ ٿي. پيار سان گراهڪ کي سودو ڏي. اري مان هڪڙي دڪاندار کي ڏٺو، مان اهو دڪاندار اڄ ڏينهن تائين پريشان آهي، نه ماڻهن کي پئسا ٿو ڏئي سگهي، نه ڏي وٺ صحيح اٿس، هيئن هيئن اڌ ڪلاڪ هيئن ويٺو ڪندو آهي. آيس گراهڪ صبح جو چيس ٿو ڀاڄي مونکي کنڊ ڏي جلدي يار منهنجو مهمان آهي، هيئن ٿو ڪريس، انڌو آهان ڏسين نٿو. اها پوڄا آهي. اري هن کي ڏي پيار سان، هن جو مهمان آيو آهي، هن کي پيار سان کنڊ ڏيس، اها پوڄا آهي تنهنجي. هن کي چيس تون انڌو آن، هن کي پئسا ڪاڏانهن ايندا؟ جيڪو به ڏيساور ايندس روئندس پيو، چوندس مال موڪل، چوندس موڪليندومانء ئي ڪانه، اڳلا بيٺا آهن ٻيو ٿو گهرين. سڃو جو سڃو هوندي. ڪوئي اهڙي پوڄا نه هجي. گهڻيون مايون وري ائين ويٺيون هونديون آهن، مهمان اچي اڌ ڪلاڪ کان مهمان ويٺو آهي، نه چانهه نه پاڻي. پڇيس ڪاٿي آهي هوء، امان ڪاٿي آهي؟ چي امان اندر ويٺي آهي سيوا تي. هوء سوچي ٿي مان پڄي ويم. هاڻي هو مهمان ويٺو آهي، ان کي چانهه ڏي، پاڻي ڏي. اها تنهنجي پوڄا آهي، ائين ويٺي آهين، ائين باندر بڻجي ڪري. ائين اسين چري ئي نه. اهي ڪم نه. اصلي پوڄا ٿي هيئن ڏس، هيئن سڀ ۾ ان کي ڏس، ان سان پيار ڪر، ان سان مٺو ڳالهاء، ڀڳوان سان ڳالهاء. ڀائي سب ڪي اپني اپني سوچ هي، منهنجو ڀڳوان ته اهو ئي اٿو، نه مان ٻيو ڪوئي ڀڳوان ڏٺو آ، نه مان ٻيو ڪوئي ڀڳوان ڄاڻي، نه منهنجي ۾ ڪوئي اهڙو ڪوئي ڀڳوان ٿي ٻيو الڳ مٿي. مان ڪيڏي مهل رام جو نالو به کڻان ته ڌنوشڌاري رام نه سمجهجو، هي رام سمجهجو جيڪو گهٽ گهٽ ۾ بيٺا، وو رام سڀ ۾ بيٺا هوا هي. اسان جو رام اهو ئي ٿي. تون جاڏي وڃ اهو ئي رام ئي رام آ. ان جو درشن وري ڪاڏي ٿو ڪرڻ وڃين. پهريون ئي پنهنجي اندر ۾ ڪر، پوء ٻاهر اهو ئي ڏسندين. آخري هڪڙو گيت چئون ٿا، باقي سڀاڻي. اپني اندر ۾ آپ ڏٺو سين، اپني اندر ۾ آپ ڏٺو سين، اوران سي ميرا ڪيا مطلب. اپني اندر ۾ آپ ڏٺو سي، اپني اندر ۾ آپ ڏٺو سي، اوران سي ميرا ڪيا مطلب، اوران سي ميرا ڪيا مطلب. ستگر شبد جو سبق پڙهيو سي، وديا پڙهڻ ۾ وري ڪيا مطلب. ستگر شبد جو سبق پڙهيو سي، وديا پڙهڻ ۾ وري ڪيا مطلب. سار شبد جو صحيح ڪيو سي، سار شبد جو صحيح ڪيو سي. گاني ڳائڻ ۾ وري ساري شبد جو صحيح ڪيو سي، گاني ڳائڻ ۾ وري ڪيا مطلب. اپني اندر ۾ آپ ڏٺو سي، اپني اندر ۾ آپ ڏٺو سي، اوران سي ميرا ڪيا مطلب، اوران سي ميرا ڪيا مطلب. رڳ رڳ ۾ رام سمايو، جپ جپڻ ۾ وري ڪيا مطلب. رڳ رڳ ۾ آ رام سمايو، جپ جپڻ ۾ وري ڪيا مطلب. هج سڀي اندر ڪيا، او هج سڀي اندر ڪيا سي. مڪي ڀيٽڻ ۾ وري ڪيا مطلب. مڪي ڀيٽڻ ۾ وري ڪيا مطلب. بابا اپني اندر ۾ آپ ڏٺو سي، او اپني اندر ۾ آپ ڏٺو سي، اوران سي ميرا ڪيا مطلب، اوران سي ميرا ڪيا مطلب. ڪابو جات قلب اپنا، وري ڀلڻ ۾ ڪيا مطلب. ڪابو جات قلب اپنا، وري ڀلڻ ۾ وري ڪيا مطلب. 68 تيرٿ تن ۾ نه آئي، او 68 تيرٿ تن ۾ نه آيو. گنگا وڃڻ ۾ وري ڪيا مطلب. گنگا وڃڻ ۾ وري ڪيا مطلب. ڪيا مطلب ڪانهي. ڪاڏي ٿا ماڻهو رلن پيا. ڀڳوان کي پاڻ جي لاء وري تپائن ٿا. ڪيئن ٿا تپائن؟ پنهنجي شرير کي اهڙا اهڙا ڪرتب ٿا ڪن پيا. وڃي تان ڏسو هوڏي. ڪنڀ جي ميلي تي ڪو رک ٿو مٽي ملي، ڪو اس ۾ بيٺو آ، ڪو کڙي سري بابا، ڪو ڪنڊن تي سمهه پيو آ، ڪو وري هتئون شيخ وڌي اٿئين، هتئون ڪڍي اٿئين. اڙي انهن سان مطلب ئي ڪانهي. هيڪاري پرماتما خوش ٿيندي، ناراض ٿيندي. جتي چوندو مان ويٺو آهين هن تنهنجي مندر ۾، ان مندر کي ته تون خراب ٿو ڪرين. هن شرير کي خراب بلڪل نه ڪر. هن شرير کي مندر ٿي پرماتما جو، هي ئي ته گهر آ. سڀن جو گهر اهو ئي، مندر اهو ئي آهي. ۽ هن سان ئي ٻيا مندر ٺاهيا آهن پرتيڪ، توهان وري اتي ٿا مٿا ٽيڪيو. گنبذ آهي هي وچ، هي مندر جو پورو شرير اسان جو مندر آهي. ان ۾ ئي پرماتما آهي. پرتيڪ اٿو کجراهو جو مندر. هي کجراهو توهان ويندا هوندؤ، ڏسندؤ چارو طرف ميٿن جا فوٽو، ڪام واسنا. سچا ماڻهوء ۾ به ڪام واسنا آهي، ليڪن توهان اندر ويندؤ هڪ شو اٿو. تيئن هي شرير جي ٻاهر ڪام واسنا آهي، اندر تنهنجي آتما آهي، اهو تنهنجو شو آهي. سچو شو اهو ئي آهي. اهو آهي ته اسان جو پريم آهي ان سان. اهو هلي ٿو وڃي، پوء ان شرير کي رکي ڪوئي؟ ڪنهن جي ماء مري، ٽي ڏينهن رکي ته سهي. شو هلي ويو. اهو شو پرماتما نڪري ويو. ان سان ئي پيار هو اسان جو. اتي ئي ان ۾ ئي سڀني ۾ اهو ئي آهي. اهو آهي ته اهو بيٺو آ، اهو ناهي ته هي شو آ. اهو ئي ٿي سڀن جي اندر، جيڪو هي گيت چيوسي اپني اندر. هاڻي ان کي ڇڏي تون ڪاڏي ٿو وڃين؟ ڪاڏي ٿو ڳولڻ وڃين ان کي؟ گروء کان گيات وٺي، سائين ٽيئونرام جن جو هڪڙو شبد ايندو آ. ساکي پنهنجو پاڻ اٿئي. ساکي پنهنجو پاڻ اٿئي. تنهن جي توکي ڄاڻ نه ٿئي. تنهن جي توکي ڄاڻ نه ٿئي. ڪهي ٽيون وٺ، ڪهي ٽيون وٺ، ڄاڻ گرن کان، ستگرن کان. ڪهي ٽيون وٺ، ڄاڻ گرن کان، ڄاڻي. ڄاڻڻ هار ڪر من ساکيء جو ديدار. ڪهي ٽيون وٺ ڄاڻ گرن کان، ڄاڻي ڄاڻڻ هار ڪر من ساکيء جو ديدار. ساکي تو سان ساڻ سدائين. پل نه پري ٿئي تو کان جائي. هڪ پل پري ٿي وڃي ته تون شو ٿي وڃين. اهو ئي ٿي ساکي تو سان ساڻ سدائين. پل نه پري ٿئي تو کان جائي. ساکيء سان ٿي. هن جاڳرت سپني سکپت جو وهنوار ڪر من ساکيء جو ديدار. ساکي سڀ جو ڄاڻو آهي. هاڻي سمجهجو هن ڳالهه کي جيڪو مان منڍ ۾ ئي چيو، هي ميري پرماتما هم سب تيري، هم سب تيري آتما. اهو ئي سڀن جي اندر سڀني کي هڪ، اهو هڪ آ، سڀني ۾ هڪ، اهو ئي سماء، جيئن هنن سڀني ۾ لائيٽ هڪ ئي آ، بلب ڦٽندو لائيٽ هوندي وري ٻيو پوندو، تيئن سڄي لائيٽ سڀني ۾ هڪ آ، اهو ساکي سڀني ۾ هڪ آ ۽ اهو سڀني کي ڏسي ٿو. جيئن هتي ائين ويٺا آهيو ماڻهو، مان هتئون غلط سوچيندس، توهان جي اندر به ويٺو آ، منهنجي اندر به ويٺو آ، اتي هي سڀ ڄاڻي ويو، تون ڇا آهين؟ مٿي ڪوئي ڀڳوان ڏسندو ڇا، تون ڇا ٿو ڪرين؟ اتي ئي ڏسي ٿو. پوڙهي تان پڙهي ها اٽٽين، پوڻ گرو پاڻي پتا ماتا ڌرت مهت، دوس دائي دوئي دائي دايا کيلي سگل جڳت، چڱيائيان، برائيان، واچي، واچي يعني ڏسي، ڌرم، ڌرم يعني پرماتما، حضور يعني پرتڪش، هتي ئي اهو ڏسي ٿو، سڀني جي اندر ڏسي ٿو. هو سڀني کي ڄاڻي ٿو. اتي ئي صحيح غلط اتي ئي ٿو ٿئي. دک به اتي ئي ٿو ملئي، سک به اتي ئي ٿو ملئي. متان ائين ٿئي مٿي ڪوئي ڏسي ٿو، ڪوئي نٿو ڏسي، اتي ئي ڏسي ٿو. هو سڀني ۾ هڪ ئي آ. ساکي سڀ جو ڄاڻو آهي، ساکيء کان ڪجهه ڇپيل ناهي. ڏسڻهار سڀ ساکي سڀ جو، هي ڏيک سڄو سنسار ڪر من ساکيء جو ديدار. ڏسڻهار سڀ ساکي سڀ جو، ڏيک سڄو سنسار ڪر من ساکي جو ديدار. هو ڪاٿي آ؟ ڪيئن خبر پوندي؟ خيال دنيا جا هڙئي مٽائي. اهو ويچارن کان فارغ ٿي، من کان فارغ ٿي، پوء ڀڳتيء سان ٿئي چاهي ڌيان سان ٿئي. خيال دنيا جا هڙئي مٽائي، اندر ڏس تون جھاتي پائي. خيال دنيا جا هڙئي مٽائي، اندر ڏس تون جھاتي پائي. معلوم ٿيندي پنهنجو پاڻي، ان چيتن جو چمڪار. ڪر من ساکيء جو ديدار. ساکيء جو ديدار ڪر من ساکيء جو. ساکيء جو ديدار ڪر من ساکيء جو ديدار. دل جي ڪوٺيء اندر اٿي. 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 ساکي سرجڻهار ڪر من ساکيء جو ديدار. ساکي سرجڻهار ڪر من ساکيء جو ديدار. هو ساکيء جو ديدار ڪر من ساکيء جو ديدار. هو ساکيء جو ديدار ڪر من ساکيء جو ديدار.